ريفيزيون دو مات كاتريم بريمير فان داني نماذج الوزارة الرسمية هما دو ريفيزيون. On commence avec ريفيزيون 1. Choisis la bonne réponse. 0,2 égale demi, 10 sur 2, 20 sur 100, 2 sur 100. 0,2, c'est-à-dire 2 sur 10. 2 sur 10 est l'équivalent de 20 sur 100. Pourquoi? J'ajoute 0 en haut et j'ajoute 0 en bas. J'ajoute 0 en haut et j'ajoute 0 en bas. L'énana là où ult 0 avec 0, c'est-à-dire 2 sur 10. فالإكيفالون بتاعتها 20 sur 100. Donc 0,2 égale 20 sur 100 اللي هي équivalent. Lequel des éléments suivants représente demi-droite AB? Demi-droite يعني لي début ومالوش fin, مالوش نهاية. لي بداية ومالوش نهاية. طبعا أنا بقول أنا رابع عشان في ناس بتبقى حابة تتابع مع أولادها فبتعوز الترجمة. يعني أنا عندي الديبيو A والبي فلاش مكمل ملوش فملوش نهاية. A B demi droite. La figure correspondante représente deux droites séquentes parallèles perpendiculaires autrement. Perpendiculaire يعني بيديني angle droit اللي هو 90 degré. Parallèles يعني ما فيش بينهم أي تقاطع، وده ما بيكونش فيه بينهم أي أنجل مشتركة. سيكونت هو ده الفيجور اللي قدامنا. هتلاحظوا هنا إن في أنجل إيجو، كاتر أنجل إيجو. سيكونت كاتر أنتيير فوا تروا إيجال دو سور تروا أن أنتيير زيرو. هنقول إن 3 sur 1 عشان يكونوا فراكسيون زي بعض. 1 x 3 égale 3. 3 x 1 égale 3. 3 sur 3 égale 1. Alors, la réponse 1. 0,78 et 0,8 plus grand ou plus petit ou égal. عشان أقدر أعمل comparaison ما بين الدو نمبر ديسيمال لازم يكونوا زي بعض. هنا عندي سنتيم وهنا عندي ديزيام. ما ينفعش. Donc, j'ajoute un 0 ici. عشان يكونوا دو شيفر اي دو شيفر. طبعا 80 plus grand que 78 alors 0,80 plus grand que 0,78. 1 égale combien centième? 1110 1. Et le 1 يعني 10 sur 10 ده في حالة انه بيقول لي ديزيام. او 100 sur 100 ده في حالة انه بيقول لي سنتيم. طيب هو عايز هنا ايه؟ سنتيم. alors 1 égale 100 سنتيم. La figure qui est devant nous, 4e primaire et 5e primaire, et on a samedi, dimanche, lundi, mardi, mercredi. Observe les éléments du diagramme en battant quel est le nom de graphe suivant. هتلاحظوا هنا إنه في الشوا مكتوب ان ديجرام اون باتون، ان ديجرام اون باتون دوبل، ان ديجرام ا بوان، ان ديجرام اي ايماج. ا ايماج يعني في الصور، ا بوان يعني بالنقط، بيعمل بوان كده وبيعمل ريليه ما بينهم. اون باتون يعني بيكون كولون واحد، وان باتون دوبل يعني دو كولون، يعني كل واحد فيهم في دو كولون. فهتلاحظوا ان سامدي دو كولون، ديمانش، لندي، ماردي دو كولون، ميركودي، وده بنسميه un diagramme en bâton double. Vous comprenez ou ركزوا معايا لان في كذا ملحوظه اتقالت في الفيديو بخصوص الاكزرسيس ده في كل نقطه. نمرو 1 لو جرافيك كونفينابل بور كومباري لي ماتيير بريفيري دان جروب دو غارسون اي دو في اي. يعني هو لو عايز يعمل جرافيك زي اللي احنا كنا لسه بنعمله من شويه مع بعض وعايز يقارن ما بين الماتير بريفيري لجارسون الفي. زي ما قلنا في الكيستيون اللي قبله ان احنا عندنا اربع حاجات ممكن نعبر بيها: ان دياجرام اون باتون، ان دياجرام اون باتون دوبل، ان دياجرام ا بوان، ان دياجرام ا ايماج. طبعا هنا انا بقارن بين جارسون الفي، يعني في دوبل باتون. الار ان دياجرام ا او اون باتون
دوبل لان هما دو جارسون وفي ومطلوب ان انا اقارن الماتير بريفيري ما بين. Le nombre de fractions unitaires qui composent une fraction commune est. لما يسألني عن الفراكسيون unitaire يعني يقصد فيها كام ان. فهنا عندي النيوميراتور 4. فيها كام ان؟ 1, 2, 3, 4. Alors la fraction unitaire est 4. اللي هو النيوميراتور ici. Combien de 1? 4. La mesure d'un angle droit est. الأنجل droit اللي هي 80 10 degree. طيب برضو من النقط اللي قالها وقت الإجابة. لو سألني عن الأنجل بلا، أنجل بلا اللي هي بتكون كده، فبيسأل عن الجزء ده. الأنجل بلا إيجال 180 degree. Alors, angle droit 90 degrés et angle plat 180 degrés. 4. 2 et 1 sur 5 sous forme de fraction impropre. Qu'est-ce que ça veut dire fraction impropre? Il y a un numérateur plus grand que le dénominateur. Il y a le faux plus grand que en bas. عشان أحوله لفراكسيون امبروبر، طبعا أنا عندي هنا الدينومينيتور 5. أجيب النمبر اللي فوق إزاي؟ هقول 2 فوا 5 بلس 1. 2 فوا 5 10 بلس 1 11. 11 سور 5. في إكزرسيس تاني كتبه وقالوا إن 3 إي إن كار إيجال بنفس الطريقة. هقول ميم دينوميناتور 4 3 فوا 4 plus 1 3 fois 4 12 plus 1 13 sur 4. La figure correspondante représente deux droites. قلنا في الاكزرسيس كي ان هو نرجع كده شوية ان في 3 50 بارالل perpendicular. وقلنا ان البارالل ما فيش بينهم اي انجل مشترك، يعني ما فيش بينهم اي تقاطع. من خلال الفيجور اللي احنا شايفينه نيميرو 5 هو بارالل. Le nombre d'axes de symétrie dans le carré. الأكس دو سيمتري اللي هي بتعدي من بوان للبوان اللي قدامها. يعني هنا هقول 1 2 et 3 4. أكس دو سيمتري dans le carré et 4. طيب لو سألني عن برضو دي من النقط اللي قالها، لو قال أكس دو سيمتري دو ريكتانجل، ريكتانجل أكس دو سيمتري دو، لو قال أكس دو سيمتري دو لوزانج دو، لو سألني أكس دو سيمتري دو باراليليبيباد ريكتانجل زيرو، أكس دو سيمتري دو سيركل بوكو عدد لا نهائي كتير قوي، لو قال لي عن الريكتانجل كوتي ايجو، يعني الريكتانجل الأضلاع بتاعته كلها متساوية، الكوتي التروا كوتي ايجو، تروا الأكس دو سيمتري دو تريانجل تروا، لو الرونجور دي كوتي ديفيرون يعني كل كوتي بطول مختلف، التلاتة كوتي مختلفين زيرو، يبقى المتساوي كله تروا والمختلف كله زيرو أكس دو سيمتري. خلي بالكم النقط اللي أنا بقولها. كاتر سور نف بلس توا سور نف بلس دو سور نف إيجال. عندي هنا الدينوميناتور نف، هعمل بلس أون هو كاتر بلس توا بلس دو إيجال نف، نف سور نف إيجال
Le type d'angle dans la figure correspondante est, طبعا احنا لسه قايلينها الشكل ده شكل angle droit اللي هي 90 degrés. Choisis la bonne réponse, question 3. 6,75 centièmes en forme standard, 6,75, 75,6, 67,5, 0,675. 6, ده النمبر اللي هو بيكون موجود لوحده قبل الفيرجول, افون لا فيرجول. وبعدين الفيرجول 75 سنتيم, يعني هنا في دو شيفر سنتيم, 75 75. Alors la réponse 6,75. A un point de départ et pas de point final. Point de départ, il est point de début. لو مش عايزين نقول départ أو جات لنا في الإجزامة بكلمة مختلفة, début, ليه début, ليه بداية, وملوش نهاية, لسه كنا بنقوله فوق. في début ومفيش fin. ده اسمه إيه؟ demi droit. La valeur de la fraction décimale qui exprime la partie ombrée, 100,13, 1,13, 0,113, 0,13. هنا عندي كل الفيجور كولوري. كله كولوري يعني بيعبر عن 1. Present 1. الجزء الثاني عندي هنا 10. احنا عارفين ان كل كولون شاك كولون 10. فهنا عندي 10 plus 1, 2, 3. 10 plus 3, 13. Alors, la réponse 1,13. 93 centièmes égale 0,93, 3,9, 9,3, 0,93. 93 centièmes, il y a deux chiffres, il y a avant la virgule 0, 0,93. Il y a nos centièmes. La forme standard pour les nombres 3 unités et 4 centièmes est 340, 3,04, 3,4, 43. Forme standard de 3, 3 de chiffres, ici, virgule, unité, badin, 4 centièmes. طيب, il m'a fallu de nifier dixième, badin centième. Mais de nicher dixième, à hauteur d'un abadal à zéro. Centième, il y a 4. Alors, la réponse est 3,0. La forme étendue. La forme étendue, يعني الصيغة الممتدة اللي هي بتبقى فيها plus كتير زي ما انتم شايفين في الشواء قدامنا. Du nombre décimal 5,48 et 8 plus 0,4 plus 0,05 5 plus 0,04 plus 0,8 5 plus 0,4 plus 0,08 5 plus 0,4 plus 0,5. هنمشي إتاب واحدة واحدة. أول حاجة الـ 8 ici 8 2 0 بدل الـ 4 0 و au lieu d'écrire 5 0 وبعدين 4 et 1 0 et puis 5 يعني 5 plus 0,4 plus 0,00 08 05 plus 0,4 plus 0,08. Douze sur 10 sous forme de nombre fractionnaire. Nombre fractionnaire, يعني في نمبر وبعدين الفراكسيون. 2 et 1 sur 10, 1 et 1 demi. 1 et 1 sur 5, 1 et 1 sur 12. عندي طبعا هنا ال 12 sur 10 دي fraction improper لأن قلنا النيوميراتور plus grand que le denominator. عشان أجيب النمبر الأول 12 فيها كام 10؟ ال 12 10 plus 2 يعني فيها 10 واحدة 1. Une autre fois, 12, فيها كام 10؟ فيها 10. 10 plus 2 égale 12. يعني فيها 1 seul 10.
يبقى باقي ايه؟ هقول ان الدوز باقي فيها دو، ما انا خدت الديس كتبتها اللي هي فيها كام ديس الان، فباقي ايه؟ دوز موان ديس دو سور ديس اللي هو الدينوميناتور اللي عندي. لو بصيت في الشوية مش هلاقيه. طيب يبقى انا هنا هعمل سمبليفيه، دو ديفيزي بار دو ديفيزي بار دو، دو ديفيزي بار دو ايجال ان، ديس ديفيزي بار دو ايجال 5، ان اي ان 4. Réponds. Amir a 15 gâteaux. Amir a mangé le tiers des gâteaux. Combien de gâteaux a-t-il mangé? Madame, une dernière fraction. Il va en avoir fois 15 fois un tiers. Il y a 1 sur 3 égal. Il va en avoir simplifié. 15 sur 3 égale 5. Et 3 sur 3 égale 1. 5 fois 1 égale 5. في طريقة تانية هو كانوا قايلينها في الفيديو برضو، إنه رسم شوية سيركل اللي هما الدينوميناتور يعني، وبعدين ابتدى يحط 3 في كل سيركل لغاية ان دو توا. أنا برسمها لكم زي ما اترسمت في الاكسرسيس. كاتر سينك سيس، عاملة كل سيركل بسينك لحد ما يوصل لكنز. ست ويت نف ديس اونز دوز تريز كاتورز كنز. فهو رسم التروا سيركل اللي هما الدينوميناتور تروا، ورسم كل 3 يعني رسم 3 في كل سيركل لغاية ما وصل لكنز. بدأ ب 1 2 3 4 5 6 يعني وزع الكنز على 3 سيركل، فادتني كل سيركل فيها 5 تيري او 5 تري اللي هما 5 اللي هو جاب. Dessine un angle dont la mesure 75 indique le type d'angle dessin. كانت بالإتاب دي أول حاجة طبعا dessine sur la règle، وبعدين حددنا البوان، وقفنا على الدومي دروات اللي احنا رسمناه وحددنا البوان عند 75. خلي بالكم ان 75 او ميليو في النص. وبعد كده عملنا ريلي ما بين البوان اللي احنا حطيناها والفلاش او الدومي دروات اللي كنا راسمينه، وطلعت الانجل هنا، وطبعا دي انجل ايجل. اكسرسيس اوكي. كومبليتي نمبر دو غارسون فور بريفيري. عندي هنا الكولور اورانج الكولور بلو. الكولور اورانج في الكولور bleu garçon. Handball, natation et basketball. Et bien, il y a une comparaison entre les garçons et les filles dans le sport. On écrit comme handball, filles et garçons. Les garçons 6 et filles 4. Natation 10. اديس طبعا من خلال الفيجور اللي قدامنا هتشوفوا هنا وصل لانهي نمبر وهنا وهكذا. و باسكت بول غارسون دول في on commence à répondre question. Combien de filles préfèrent nager? Nager يعني natation. 10 filles. Combien de garçons préfèrent le basketball? Basketball, 12 garçons. Quel sport préfère le même nombre de garçons et de filles? Et quel sport اللي بيحبوهم الاثنين زي بعض بالظبط؟ La natation, السباحة.
كده موديل A. موديل 2 page 7. موديل 2 on choisit la bonne réponse. 2 moins 1 et 1 sur 5 égale 4 sur 5. 4 et 1 sur 5. 1 et 4 sur 5. 2 et 1 sur 5. ما ينفعش ان انا اقول نمبر موان نمبر فراكسيونير، فلازم اغير النمبر، شانج لو نمبر، ترانسفورم ان نمبر فراكسيونير. الدو فيها دو ان، ان اي ان، يبقى هقول ان اي ان. طب الان التانية دي انا عايزة اخلي ميم دينوميناتور، الان يعني 5 سور 5، بما ان عندي هنا الدينوميناتور 5 هقول 5 سور 5 اللي هي مين؟ اللي هي الآ التانية الخاصة بدو. كده بقى عندي آ 5 سور 5 مو آ إي إن سور 5، أقدر إن أنا أعمل مو 5 مو آ إيجال 4، 5 هتنزل آ مو آ اللي هما النمبر 0، ألور لا ريبونس 4 سور 5. في نوت تانية كان قايلها، إكزامبل تاني كان بيقول دوز pardon 13 moins 4 et 5 sur 7. فقلنا ان 13 بنفس الطريقة هتكون 12، والآ اللي فاضلة اللي هي 7 sur 7، وبعدين عملنا الموان إيجال 7 moins 5 égale 2 sur 7. 12 moins 4 égale 8. Alors 8 et 2 sur 7. B. Laquelle des figures suivantes représente deux droites perpendiculaires? Et perpendiculaire, bikoun fi ma binhum angle droit. 4 angles droits, 90 degrés. Perpendiculaire. Question C. Un quadrilatère dans lequel deux paires de côtés opposés sont parallèles et tous les côtés de même longueur. يعني إيه؟ يعني deux paires de côtés parallèles. في côté parallèle. وكل الكوتي même longueur. Losange, parallélogramme, rectangle, trapèze, losange. ولو برضو جايب لي في الشواء carré, juste. لأن الكاري نفس الكلام. Parallèle. On dessine كده وادي اللوزونج، فهقول انه بارالل الكوتي بتاعته نفس الكلام في اللوزونج والكوتي ميم لونجر. Laquelle des fractions suivantes est une fraction impropre؟ الفراكسيون impropre le numérateur est plus grand que le dénominateur. 1 demi, 3 sur 4, 1 et 1 tiers, 7 sur 2, 7 plus grand que 2. E. La fraction 4 sur 5 égale 1 sur 5 plus 1 sur 5 plus 2 sur 5, 4 sur 5 plus 4 sur 5 plus 4 sur 5 plus 4 sur 5, 1 cinquième plus 1 cinquième plus 1 cinquième. 3 sur 4 plus 1 quart plus 1 quart. 4 sur 5 هنقول 1 plus 1 2 plus 2 4 4 sur 5 التوتال بتاعهم 4 sur 5. Si la mesure du grand angle d'un triangle est 60 degrés, donc le triangle est rectangle, acutangle, obtusangle, plat. Mesure de grand angle d'un triangle est 60 degrés. 60 degrés, ده يعني plus petit 90 degrés. يعني صغير, يعني aigu, يعني acutangle. Angle aigu. Rectangle, و اللي هو بيكون 90 degrés. و obtusangle, جاية من obtus, اللي هي plus grand و plat اللي هو 180 degrés. Mesure d'angle aigu, mesure d'angle droit.
Le gel d'angle droit, c'est 90 degrés. Ou les sahéline, l'aiguë plus petit, yani 60, 30. Famille plus grand, elle 90 degrés et plus grand. Complète. Le nombre de lignes de symétrie de rectangle égale. Mais ça qu'on a où il faut une ligne de symétrie du rectangle de axe de symétrie ou ligne de symétrie. Axe ou ligne. هقول تاني النقط اللي قلتها في الاكزرسيس اللي فات او في الموديل اللي فات. Le nombre d'axes de symétrie dans le triangle équilatéral 3 axes isocèle 1 axe quelconque 0 axes il n'y a pas rectangle 2 axes comme le losange 2 axes. Le carré, on a fait 4 axes de symétrie. Cercle, infinité d'axes, عدد غير نهائي, لا نهائي. Parallélépipède, rectangle, 0 axes. Huit sur cinq, nombre fractionnaire. هنقول إن الويت فيها combien أو cinq. Un, on dessine un, deux, 3, 4, 5, 6, 7, 8. هناخد الجروب دو 5 حسب الدينومينتور اللي موجود هنا. 1, 2, 3, 4, 5. هنعمل جروب كده بيهم. يبقى أنا هنا عندي كومبيان دو جروب. عملت كام جروب دو 5؟ آه. وباقي عندي كام؟ 3. وان دينومينتور 5 زي ما هو alors 1 et 3 sur 5. عايزة أتأكد إن أنا الريبونس بتاعتي مظبوطة. هقول 1 فوا 3 1 فوا 5 باردون إيجال 5 بلس 3 8 8 sur 5 يبقى مظبوط. هو ده النمبر فراكسيونير بتاعها. Represente les tailles des élèves d'une classe la représentation appropriée et احنا كنا قلنا فوق ان في بوان وايماج وباتون وباتون دوت. هنا طالب مني تاي دي زلاف دون كلاس فممكن اعبر عنها بار ان ديجرام ا وان. لونجل كي ميزور 100 دجري ات ان انجل لسه قايلين برضو عليه. احنا عندنا اوبتو انجل اوبتو اللي هو بلو جران كو 90 دجري. La forme verbale du nombre 5,13 est. Forme verbale, يعني en lettres. هنكتبه بالحروف. 5. Et 13. Cette figure s'appelle, chaque ligne droite, ligne droite. Début et fin. 3 sur 10 plus 5 sur 10 égale, on dit même dénominateur, elle est 10. 3 plus 5 إيجال 8 8 sur 10. في نوت هنا هو كان كاتبها بيقول لما بيكون في زيرو يعني. فمثلا لو هقول 40 sur 100 plus 3 sur 10 إيجال. ففي دو فاسون حل بيهم. يا إما هقول إن الزيرو هيروح مع الزيرو هنا فهتبقى 4 سور 10 بلس 3 سور 10 اللي هي هتديني 6 سور 10، أو إنه هيقول جاجوت إن زيرو يعني 40 سور 100 بلس 3 سور 10. فا
أجوت ان 0 à 3 sur 10 يعني عشان تبقى 100 زي ال 40 sur 100، ونعمل بلس فتبقى 30 sur 100 plus 40 sur 100. هنزل ال 100 هنا وهقول 40 plus 30 70 sur 100. Après 4, 3 sur 4 plus 7 sur 7 في deux façons برضه هو حل بيهم. L3 fois 7 égale 21 et 4 fois 7 égale 28 دي façon. وفي façon تانية قال إنه بدل ما أقول 3 sur 4 fois 7 sur 7 هقول 7 sur 7 égale 1 فهتديني 3 sur 4. 3 sur 4 fois 1 égale 3 sur 4. فدول الطريقتين اللي حل بيهم النيميرو 7 النيميرو 8. On a choisi la bonne réponse. 13 sur 10 égale 130, 1,3, 13, 0,13. 13 sur 10 égale 1,3. Six sur 10, point 0,34 plus grand ou plus petit égal. Il y a deux façons de faire. Il y a un haoul, il y a 6 sur 10, il y a 0. فيرجول 6 وفي الحالة دي طبعا عندي هنا سنتيم وهنا ديزيام فجاجوت ان 0 وهتبقى 6 سور 10 بلو جران. أو في فاسون تانية حل بيها إنه بدل ما يغير 6 سور 10 شونج 0.34 خليها 34 سور 100 وهنا 6 sur 10 فهعمل اجوتي 0 en haut et 0 en bas وبرضه هيبقى 60 plus grand que 34. سي 10 sur 16 égale combien sur 8 26 12 5 2. هلاحظ ان ال 16 عشان توصل لل 8 فعملت ديفيزي بار 2 en bas et divisé par 2 كمان en haut. 10 divisé par 2 égale 5. Un autre exemple, 3 sur 4 égale combien sur 16? هنا fois, et nous kibre, le nombre augmente, 4 fois 4 égale 16. Alors 3 fois 4 égale 12. زي ما بعمل في الدينوميناتور بعمل في النيوميراتور سواء كان ديفيزي أو فوا. Le symbole représentant le sommet de l'angle sur la figure correspondant. ABC, CBA. Sommet اللي هو الرأس, الـ point الأساسي. B. E, 3 sur 10 égale combien sur 100? 3330 ou 3. Hena, 10 à la fois 10 égale 100. Alors, 3 fois 10 égale 100. Trois et 7 sur 10 égale 37. 3,70, 0,37, 7,3. 3 et 7 sur 10, j'ajoute 0 en haut et 0 en bas, 3,66. 4 répond aux questions suivantes. Kamel a 18 crayons, parmi eux 2 sur 3 rouges. Quel est le nombre de crayons rouges? Puis de façon halibée. يا إما هقول إن 18 و 2 sur 3 وهقول 18 ديفيزي avec 3 égale 6 6 fois 2 égale 12 crayon rouge أو في façon تانية إنه dessine 3 cercles
لأن الدينوميناتور عندي 3، وبعدين دون شاك سيركل سي 3 وزع الدوز 1 2 3 4 5 6 7 8 9 10 11 et 12 18 هنوصل لغاية 18 13 14 15 16 17 18 يعني في كل سيرك يكون في سي 3 1 2 3 4 5 6 هو طالب مني 2 sur 3 يعني أعمل كولوري لدو سيركل فهيديني دوز اون اون. دي دول الدو فاسون اللي هو شرحهم في الفيديو. دسينا ان انجل ميزور ديس برضو بنفس الطريقة اللي حلينا بيها اللي فات. برسم أول حاجة بالرجل افيك لا رجل اي ابريجو رولي لو بوان، وده هيديني سون انجل سي سون دوجري، وخلي بالكو انه هنا الانجل ده اوبتو. Les animaux préférés dans la maison, il y a le nombre de garçons et de filles, lapin, chien, chat, poisson. D'abord, on écrit les nombres sur chaque colonne. Le lapin, 3, chien, 5, chat, 3, poisson, 6. D'après le graphique répond, nombre de personnes qui préfèrent le chien, ce sont 5 personnes. L'animal préféré, poisson, le nombre de personnes qui préfèrent chat, 3. J'ai terminé la révision. Bonne chance et au revoir.